پاوہ بخیر اٹ کریر، پاوہ بخیر اٹ کریر۔ ہلکو دوئے ننا رلی آ نن تولفے۔ سانپ دکھائیں گے ہمیں؟ ہمیں کوبرا۔ یہ، اچھا، یہ کوبرا؟ جی، کوبرا ہے۔ یہ یہاں سے پکڑا ہے، وہاں سے؟ نہیں، سندھ سے، سیون سے پکڑا ہوا ہے۔ اچھا، یہ ہمارے علاقے سے کتنے سانپ پکڑے؟ ادھر تو ابھی دو تین پکڑے، کچھ بندے گئے ہوئے پکڑنے کے لیے۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں، ہاں۔ کچھ گئے، آج بھی ایک بندہ استاد یہ گیا تھا، ادھر سے پکڑ کے لایا ندی میں۔ اچھا، وہ سانپ بھی ہمیں دکھانا ہے۔ دو منہ والا سانپ جو آپ نے دیکھا ابھی۔ وہ بغیر دو، وہ تو دو سر ہے اس کے۔ دو سر والا۔ اچھا، دو سر ان کا کس طرح کام کرتے ہیں؟ یہ دو سر ایک ٹائم پہ نہیں ہوتے نا۔ ہاں۔ سمجھے نہیں؟ ایک ہفتہ کام کرے گا، دوسرا ہفتہ؟ ہفتہ دوسرا کام کرے گا۔ چلو، ٹھیک ہے۔ ابھی بجاؤ مرلی، سانپ دکھاؤ۔ واہ جوگی واہ، دکھاؤ بھائی، زبردست۔ ابھی سانپ کو نچواؤ گے نا؟ ابھی سانپ کو، او بھائی، مجھ سے دور کرو۔ کیا بات ہے۔ اس کی طرف دیکھ رہا ہے۔ ہاں؟ ہماری طرف کیوں نہیں دیکھ رہا؟ ساز کو کان لگا کے دیکھ رہا ہے۔ ارے بھائی، بیٹھا رہو، بیٹھا رہو، بیٹھا رہو۔ ڈر تو لگتا ہے نا۔ اچھا، وہ جو یہاں سے پکڑا تھا، وہ دکھاؤ۔ یہ کوبرا ہے؟ جی، یہ کوبرا ہے۔ یہ کون سا سانپ ہے؟ یہ دو منہ والا، دو سر والا۔ اس کو کیا کہتے ہیں؟ یہ ہم دو سر والے جی کہتا ہے اس کو۔ دو سر والا، ہاں؟ ہاں۔ یہ یہاں خضدار سے پکڑا ہے؟ یہ خضدار سے پکڑا، دوسرا یہ۔ یہ کہاں سے پکڑا؟ یہ خضدار سے پکڑا۔ کہاں سے؟ یہ ادھر ہی ندی میں۔ اچھا۔ ہاں۔ کیسے آپ لوگوں کو پتہ چلتا ہے یہاں سانپ ہے؟ آ جاتا ہے، ہمارے کو تھوڑا خوشبو آتا ہے نا سانپ۔ خوشبو؟ ہاں، نہیں۔ 100 سانپ ہو جھاڑیوں میں، ہمیں پتہ نہیں چلتا، آپ لوگوں کو پتہ چلتا ہے۔ ہاں، نہیں۔ یار، بڑے ماہر ہیں آپ لوگ۔ بیٹھو۔ اچھا، یہ پھنکار ان کا کیسا ہے؟ پھنکار تو یہ اپنا خوف دکھاتا ہے نا انسان کو۔ ہاں نا۔ ہاں نا۔ یہ جب خطرہ ہوتا ہے، پھر پھنکار پھنکارتے؟ پھنکار مارتا ہے۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ واہ بھائی واہ۔ لے آنے استاد بند کرے۔ اڑے خیال ہو، خلق نے ڈنگس گڑا تول۔ ایک وہ تیر مار سانپ ہوتا ہے، وہ کیسا ہے؟ وہ بھاگنے کا بڑا تیز ہے۔ تیز ہے، خطرناک ہے وہ۔ ایک نظر ادھر آئے گا، دوسرا نظر گاڑی سے آگے جا کے نکلے گا۔ ہاں، ہاں۔ بس بند کرے ابھی۔ ابھی یہ گائے گا نا ابھی، گانا گائے گا، بند نہیں کرو، ہاں۔ بند نہیں۔ مرلی بجاؤ، وہ دے دو۔ ہاں؟ وہ مائک دے دو۔ آؤ۔ اسہ ہرادے خلوس؟ ہرائے تا خلن۔ ہاں؟ جوگی تا مستی آ۔ ہاں، بس جوگی تا مستی آ۔ مرلی ابھی خلیرہ۔ ہاں، مرلی بجاؤ نا ابھی۔ مرلی کے ساتھ یہ۔ اب چاچا تھوڑا پیچھے ہو جاؤ۔ سر جھلے سے بس۔ ہاں۔ ہاں، یہ۔ جوگی تا بستی آ نن اینو پاوہ بسنن، اینو پاوہ بسنن۔ اوفتا کچاری ٹی نن زیبا زیبا توسنن، زیبا زیبا توسنن۔ او اینو مہر اٹ ننے پاوہ بخیر it career, پاوہ بخیر it career. ہلکرہ دوئے ننا رلی آ نن تولفیر، رلی آ نن تولفیر۔ او ننے مہر اٹ اینو پاوہ بخیر it career, پاوہ بخیر it career. ہلکرہ دوئے ننا رلی آ نن تولفیر، رلی آ نن تولفیر۔ جوگی تا بستی آ نن پاوہ اینو بسنن، پاوہ اینو بسنن۔ اوفتا کچاری ٹی نن زیبا زیبا توسنن، زیبا زیبا توسنو۔ کس تینا محلات ٹی پاوہ ارے بے قرار، پاوہ ارے بے قرار۔ دا تینا جھگات ٹی خوشی آن اریر بہار، خوشی آن اریر بہار۔ کس تینا ماڑی تیٹی ارے پاوہ بے قرار، ارے پاوہ بے قرار۔ دا تینا جھگات ٹی خوشی آن اریر بہار، خوشی آن اریر بہار۔ فخیری الویس ٹی او تینا بس خوش اریر، او تینا بس خوش اریر۔ شاوانی تو اینو ہنینو ٹان اس کریر، ہنینو ٹان اس کریر۔ فخیری الویس ٹی او تینا بس خوش اریر، او تینا بس خوش اریر۔ شاوانی تو ہنینو او پاوہ ٹان اس کریر، پاوہ او ٹان اس کریر۔ جوگی تا بستی آ نن پاوہ اینو بسنن، پاوہ اینو بسنن۔ اوفتا کچاری ٹی نن زیبا زیبا توسنن، زیبا زیبا توسنن۔ شاباش۔ ایک اور گانا گائے گا۔ ہم شہید کے والا۔ آؤ۔ بھائی، زبردست آپ نے مرلی بجائی اور ہمیں خوش کیا، اور سانپ بھی خوش نظر آ رہا تھا۔ بالکل۔ اچھا، مرلی کو پسند کرتا ہے سانپ بہت، ہاں؟ بالکل، بالکل، اچھی طرح۔ ہاں نا؟ بالکل، شوق سے۔ تو ان کو آپ دودھ پلاتے ہیں؟ جی۔ روزانہ پلاتے ہیں؟ شام کو اس ٹائم، مطلب، ابھی تھوڑی دیر، آدھا گھنٹے کے بعد ہم اس کو دودھ پلائے گا۔ ہاں۔ کوئی دودھ پلائے گا، کوئی انڈا کھلایا، مطلب، ایسے شام کا، کوئی گوشت کھلایا۔ زیادہ کیا پسند کرتا ہے خوراک؟ گوشت زیادہ پسند کرتا ہے۔ گوشت، ہاں؟ جی۔ کون سا گوشت؟ مرغی کا۔ ہاں۔ جی۔ اور وہ جو بکرے کا گوشت، وہ نہیں، بڑا گوشت نہیں استعمال کرتا۔ یہ مطلب مرغی زندہ بھی کھا جاتا ہے نا، جیسے بستی میں ہوتا ہے۔ اچھا، نگلتا ہے ان کو یا نگلتا ہے نا۔ نگلتا ہے یہ؟ جی۔ انڈے مل گیا، بچے مل گیا، وہ کھا جاتا ہے۔ ہاں، ہاں۔ پرندے بھی یہ نگلتا ہے؟ پرندے بھی نگلتا ہے۔ صحیح، صحیح، صحیح۔ تو بھائی ظفر بھائی، زبردست آپ نے یار گانا گایا۔ جی ہاں۔ براہوئی میں گانے میں یہ کہہ رہا تھا بھائی، ہم لوگ جوگیوں کی بستی آ گئے ہیں اور یہ جوگی خوش نظر آ رہے ہیں، ہم لوگ محلوں میں رہتے ہوئے ہم خوش نہیں ہے، یہ لوگ خوش ہے اور سادہ زندگی گزارتے ہیں۔ اور اسی راز کو جاننے کے لیے ہم لوگ یہاں آ گئے کہ آپ لوگ خوش کیوں ہوئے۔ اصل میں ہمیں پتہ چلا کہ خوشی سادگی میں ہے۔ ہاں، بے شک سادگی میں۔ اندازہ مجھے ہو گیا۔ بے شک سادگی میں ہے۔ ہاں ظفر، یہ آپ کے اس گانے سے یہ پتہ چلا۔